أخرس منظم تشريف حضرة رسول الله صلى الله عليه وسلم توتان شا صادق المصحوب پیغمبر بچپن نبی صبح مشمو نبی پاک صلی اللہ علیہ وسلم بچپن تیوس کائناتس ہاون قدر ٹاچو یمس نبی اس پیٹھ ہم صرف پنن میں رہت صحیح چاکن بوچس وانا رسالت وشو اس نبی پر میں صرف اپنا احسان رکھوں گا مخلوق میں کسی کو میں بھی اس پر احسان رکھنے کی گنجائش نہیں رکھوں گا سلم کو بڑ محسن چاسا انسان اس مول کیا چاسا مول میون محمد عربی صلی اللہ علیہ وسلم چھو ماجہ ہندی شک مسمان ماجہ ہندیس والد محترم چاہی دنیا نیرا والد محترم چاہی دنیا نیرا رائے اس کے بعد بڑا احسان ہوتا ہے باپ کا نبی صاحب چوئنی کیا نبی صاحب چوئنی نابالغی چھا حضور علیہ السلام تو السلام چوئنی کیا نابالغی بڑا احسان جازا موت چکران ختن مول چکران ختن نبی صاحب آئے اور ہی ختن کرے رسول رحمت صلی اللہ علیہ وسلم سوز محمود کریمن کیا ربی کائناتن اور ہی تاکہ نبی یہ احسان تھی دمو بچہ پڑھ کوئی کھال نہ کیا پتہ انہوں نے تاکہ الم یجد کا یتیما فآوا الم یجد کا یتیما فآوا ووجدک ضالا فہدا ووجدک عائلا فاغنا کیا تمہارے رب نے تم کو یتیم نہیں پایا پت کم جتنے جسوال ذات ذوالجلال حضرت اللہ کا شان یہ رب کی سوال پھر دیکھو کیسے اس کے لیے اسباب مہیا ہوتے ہیں اسباب امت اصحاب نے اٹھا چھو رسول پاک صلی اللہ علیہ وسلم تھو میں تم کی موجو بننی کرے بے سہار لیکن سہار جتنا ذاتی پاک حضرت تھی سہار کن جتنا ذاتی پاک حضرت تھی حضور عشق نبی اللہ کے عشق میں کبھی غار حرا میں جاتے ہیں کبھی ادھر جاتے ہیں کبھی خانہ کعبہ کے صحن میں جاتے ہیں اس کے بعد اللہ سے کہتے ہیں میرے رب میرا مطلوب تو تو ہے اللہ سلام فہدا داچی نبی میں جتما سے پانوں گرو میں ہدایت جتما ہوتا ہے انوانوں نے نبی ہوس گنی کا نوز بلا بے ہدایت یعنی اللہ پاک نے ہونس پر نبوت جوا اعلان نبوت اس برو گمت لیکن ذات نبوت بنے سچی وہر جب آیا اس کے بعد فرمایا ووجد قائلا فاغنا داچی نبی سمانتے سے کیا سہار ہو سی دنیا اس میں نہیں مارے میں نہیں مارے کچھ سہار ہو سو گئے ربس فرائے ہو سر رسول رحمتن کا سہار کن تو اینیش ہو اس کا تو ایشہ باسان کا سیرت پہ یوں سیرت پہ یوں ہر کنی موڑس پہ چھ رسول رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نا تمن حالاتن مزامت تمن حالاتن مزامت اگر صحیح پڑ عاشق آشی محبوب محبوب آشیس رسول کریم صلی اللہ علیہ وسلم اور دل سا چاہن آشی رسول کریم اس پنن رہبر تے رہنما آش مانان رسول کریم اس خدا کی قسم سو پوز مانان راتوں رات حضور کے عشق میں روئے گا اس کو چین بھی نہیں آئے گا چین تے اس نے کی ہے بوجھو سو وقت کی کنیو یاد گوڑنک وقت جو تم ساتھ آسان یم ساتھ تھانی پیو محمد رسول یم ساتھ تھانی پیو محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم عربز مدوس کاجون یواج کی اماسن ام خاتون پنن بچن پان دود چانا وان کی پنن بچن آسن پان دود چانا وان کی دور پیڑاس خاتون ایمان اماس گربت چی شکار آسان تیم پدش بچن تولان تیم پدش پانے پرورش کران تاچو رسول کریم صلی اللہ علیہ وسلم انتن یوتی من خاتون نظر پیوان چھو نظر یوتی پیوان جون چھ نظرہ تراوان سالم چھو امیر بچن نیوان تولیت رسول کریم اس قریب چھن کل گسان ہر کان چھو ذہن اس من سوچان اگر بھئی بچ پان سید نیمن میں تو دنیا بھی اعتبار سے گر جاؤں گی میں ملت دنیا بھی اعتبار کہیں لیکن تاچو تمن ہن ناوہ چھپن جائے سیرت اسمت بڑی ہوئی ایمیز نسبت گیس رسول رحمتن سے چاہے سو دنیا بھی اعتبار کمزور آسی تنہا آسی لاغر آسی
تمس گئی غلام مشکس ست نسبت کیا گئیس حضرت علیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ یتھی نظر پیوان حضرت رسول رحمتن صلی اللہ علیہ وآلہ وسلم کن واری آسکانس گور کرن دبا بہکنائی بچنی اتنے ملنے کی دو پن لیکن اگر وہ پنس قبیلے بنو سادس من اگر وہ تور گئیس خالی میں دن تان چلو گئی نہ کاجی ٹاٹو سیرت چلے کھان حدیث چلے کھان بابل ناخواستہ کرن قبول محمد الرسول اللہ بابل ناخواستہ ترن رسول کریم پل کھن بل لیکن اس کو کیا پتا ہے اس کو کیا پتا ہے جو میرے گود میں بچہ آ رہا ہے مخلوق کا رزق تو اس کے وساطت سے مل رہا ہے یم کے باقی خاتون رزق ملن مول چھو تاتمن چھو برکت برکت رسول اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم یتی علیمہ سادیہ باندل ناخواستہ جتنان باندل ناخواستہ جتنان رسول کریم اس امس کیا پایا سان میں کسد گئی نسبت امس کیا پایا سان اس کی برکت سے میرا نام قیامت تک لوگوں کی زبان پر ادب کے ساتھ رہے گا یوت قبول کرن محمد الرسول اللہ گڈنک موجز شان رسول رحمت یوت پن سوار پہ سوار چھ گسان حضورن رحمت اثر چھ گڈنت ات سوار پہ اثر کران حضور کے رحمت کی وجہ سے اس سواری میں بھی جان آ جاتی ہے کیا چھو جان چھو سواری منس اور سلیمہ سادیہ سلیم و خطا لاسٹس پکان یوری سواری منس جان آو حلیمہ سادیہ ہمن تمامن پہتراوان تم گسان حران تو پریشان تم گسان حران تو پریشان دبان خدایا یت کیا گو یہ کمزور اس امس نے ہتھی اس نے کیا ام کت کنی اسمز سبقت ام کت کنی اسمز سبقت جب اللہ کی مدد کسی کے ساتھ ہوتی ہے اللہ پھر نہ طاقت کا محتاج ہے نہ ذات کا محتاج ہے نہ سواری کا محتاج ہے اللہ پھر دبلے میں جان لاتا ہے چولہ ترس مدد حلیمہ سادیہ سے گئی نسبت گروات نون گروات نون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تھلی تھلی چس بچا نز نبی صاحب اکے تھن کیا چوان دودھ تی چوان انصاف ہیچنون شروع پہ تم نس موج باس دنیا اس انصاف ہیچنون بکت چم دون تھن دور مچ باپی بھائی بینتے میں چھو باقی بھائی بنتی میں انہیں کو پینے دوں گا ایک سی تھنس اس چوان ایک سی تھنس حلیمہ سادیہ دوان گرس منزرس نے کہا برکت سٹھا یری کر پروردگار سٹھا یری کر ذات ذوالجلال حضرت تاڑو ساسو اس مجھے یہ نہیں بتانا ہے تو وہ چھو گڈنک پہ رہے کیا نظر چھو حضور چھو جوان گسان حضور چھو جوان گسان وچ آسان عبد المطلب سن ساتھ اللہ اس کو بھی چھین لیتا ہے تم پر چھکی ہے ٹائم اس خدمت کران ابو طالب یہ مجھے گور سا زندگی مجھے کیا ٹائم اس چھو خدمت کران کس ابو طالب سی نیچے آسان رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہی ہن سلسل چھو کیا گسان جاری گسان ابو طالب سی نیچے آسان محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کیا ٹائم اس چھو تمن چھاؤ جی کیا رشنی تی سو جان جب رشنی تی سو جان اور تجارتی فائدی چھو یوان اکی من چھے کس خاتون سے نکاح تی گسان یس پنن دولت چھو نشابر کرن رسول کریم اس یو تی سو بچان چھے جن جوان اس کونسا چھو دماغ چھے سل ایکٹیویٹ اس کو کیسی تجارت کی مہارت ہے اس کی وجہ سے کتنا فائدہ آیا سو چھو پنن جان تی دیوان رسول کریم اس مال تی دیوان سے مال تی چھو دیوان کرس گرو تم پہ سہار ز رسول اللہ صلی اللہ علیہ وسلم ز سہار اس اک اس ابو طالب دوم اس حضرت ختیجہ تو یہاں سے اب دور شروع ہوتا ہے جس کو ہم سیرتوں میں تفسیروں میں اور جس کو ہم حدیث کی کتابوں میں مکی دور کہتے ہیں رلا دینے والا دور ہے رلا دینے اکثر یہ بیان کرتا ہوں تاکہ سنس دلس منز گسی
कुड़न पद हम किन मामूली चीजों की वजह से हुजूर को छोड़ रहे हैं, हालांकि हुजूर ने हमारे लिए पत्थर खाए, गालियां खाई, बेटियों पर तलाके खाए, उसमें कोई जाति मकसद नहीं था, महज हम लोग थे, हम लोग थे। रोया हमारे लिए, थूक खाए रोए अनवर पर हमारे लिए। हुजूर जलाए वतन किए गए हमारे लिए। सोचन गसना मानना कह लग सू जबनी या जबनी पगा रसूल रहमतन हुन रंग आसने की है, तब जबनी कुस कदर कर कबर। ये भी तो नौजवानों याद कर लो आप, क्या छू ठल ठल करने लग मई, इज्जत उछालने लग मई, मुखालफत मज लग मई, गौबत मज लग मई, चुगलखोरी मज लग मई। जरा उस जिस्म की तरफ देखो, उस जिस्म को टटोलो, उस जिस्म का मुहासबा करो जिस पर नबी का रंग न होगा। ये देखो कब्र की पहली रात और अंधेरी रात हर एक को देखनी है, वहां कब्र हमारे साथ क्या मामला करेगी, इसका मामला आज तक सोन क्या मामला। वो मकी दौड़ गो सिटार्ट, वही गई सिटार्ट, भवन में सुचीज के वही सिटार्ट छु गसान ततान छो आसान अमीन है ततान क्या वन रसूल करीमस यह गो अमीन। अरबिक लोग समझ कच्चाकुम रसूल ना युबजिन लकुम अला फतरत मिन रसूल अन तकूलू मा जाअना मिन बशीर वला नदीर। ओ मक्के लोगो वरिया काल गो तय रसूल यंसी, वरिया काल गो तय क्या यंसी रसूल यंसी, मैं सोचमो तय इन मौजू मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ताकि तुई मा वनु मेनिस दरबारस मन बतौर अजी बतौर उजर मा जाअना मिन बशीर वला नदीर। हमारे पास कोई बशारत देने वाला और डराने वाला नहीं आया, पतुछ क्या गो सुबह हता क्या गो उस कित पैगम्बर सोजमो इस नबी अल उम्मत उसने के जो नबी अल उम्मत नहीं थे, जो किसी जमाने के नबी नहीं थे, जो किसी खित्ते के नबी नहीं थे, जो किसी मखसूस इलाके के नबी नहीं थे, जो सिर्फ आफा की नबी नहीं थे, जो सिर्फ मुल्क की नबी नहीं थे। अरे लोगो समझो मोहम्मद रसूलों का रसूलुल्लाह को वो तो नबी अल उम्मत भी है, नबी अल अंबिया भी है, नबी उम्मत भी है, नबी अंबिया भी है। अल्लामा जलालुद्दीन सुयूती रहमतुल्लाह अलैह 21 आयत पर नबी सबनिस बशारतस मन 21 आयत पर अख किताब लिखमत अख किताब लिखमत अत तअजीम वल मिन्ना फी फजीलत लतुमिनुन बिही वल तनसुरुन आयत गई नाजिल अंबिया ने हो तो वाद परवरदिगारन दुनस अंबिया याद रखना अगर तुझ दौरस मन ओ ना मोहम्मद रसूलुल्लाह अगर तुहस दौर मोन मोहम्मद रसूलुल्लाह याद रखना पन्न शरीयत चलो तमसा चलो अकह शरीयत शरीयत मोहम्मदी सल्लल्लाहु तआला अलैहि।